Bismillah ar-Rahman ar-Rahim. Welcome. Let's learn the Arabic alphabet. Alif, Alif. Ba, Ba. Ta, Ta. Tha, Tha. Jim, Jim. Ha, Ha. Kha, Kha. Dal, Dal. Dhal, Dhal. Ra, Ra. Za, Za. Sin, Sin. Shin, Shin. Sad, Sad. Bad, Bad. Ta, Ta. Dha, Dha. Ain, Ain. Ghoin, Ghoin. Fa, Fa. Qaf, Qaf. Kaf, Kaf. Lam, Lam. Mim, Mim. Noon, Noon. Waw, Waw. Ha, Ha. Lam alif, Lam alif. Hamza, Hamza. Ya, Ya. Alif, Ba, Ta, Tha, Jim, Ha, Kha, Dal, Dhal. Ra, Za, Sin, Shin, Sad, Dad, Ta, Dha. Ain, Ghoin. Fa, Qaf. Kaf, Lam. Mim, Noon. Waw, Ha. Lam alif, Hamza, Ya. Alif, Alif. Ba, Ba. Ta, Ta. Tha, Tha. Jim, Jim. Ha, Ha. Kha, Kha. Dal, Dal. Dhal, Dhal. Ra, Ra. Za, Za. Sin, Sin. Shin, Shin. Sad, Sad. Bad, Bad. Ta, Ta. Dha, Dha. Ain, Ain. Ghoin, Ghoin. Fa, Fa.
قاف قاف كاف كاف لام لام ميم ميم نون نون واو واو هاء هاء لام ألف لام ألف همزة همزة ياء ياء ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاء سين شين صاد ضاد طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء لام ألف همزة ياء. بسم الله الرحمن الرحيم. Welcome. Let's learn the Arabic alphabet. ألف ألف با با تا تا ثا ثا جيم جيم حا حا خا خا دال دال ذال ذال را را زاء زاء سين سين شين شين صاد صاد ضاد ضاد طاء طاء ظاء ظاء عين عين غين غين فاء فاء قاف قاف كاف كاف لام لام ميم ميم نون نون واو واو هاء هاء لام ألف لام ألف همزة همزة ياء ياء ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاء سين شين صاد ضاد طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء لام ألف همزة ياء. بسم الله الرحمن الرحيم. Welcome. Let's learn the Arabic alphabet. ألف
ألف با با تا تا ثا ثا جيم جيم حا حا خا خا دال دال ذال ذال را را زاء زاء سين سين شين شين صاد صاد ضاد ضاد طاء طاء ظا ظا عين عين غين غين فاء فاء قاف قاف كاف كاف لام لام ميم ميم نون نون واو واو هاء هاء لام ألف لام ألف همزة همزة ياء ياء ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاء سين شين صاد ضاد طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء لام ألف همزة ياء. الله